آیری تشکر ائدیریک. بیز سون اولاراق سولدوز حاقیندا اؤز اورک سؤزونوزو بیر جمله‌ده دئیه بیلرسینیز سولدوزا. من نظریمه سیز بونو بایاقلاری عزیزیمیز دؤکتور نوری‌دن ده سؤال ائله‌دینیز. چوخ گؤزل دئدی. عشقدیر، وارلیقدیر، کیملیکدیر. آمما من بیر کلمه ده آرتیریم. سولدوز اوجامان مظلوم. باش اوجا مظلوم. اوجامانلیق وار، آمما مظلومیت تحمیل اولوب بیله‌سینه. چیخار وار، باجاریق وار، کیمده باجاریقلا چیخار وار، گرک تاوان وئره. بونلار مظلومیت بیزیم. سولدوز یوخ، سولدوز، بلی، سئوگیدیر، عشقدیر، کؤنولدور، وارلیقدیر، تاریخدیر. چوخ گؤزل. تراکتور حاقیندا نه؟ تراکتور دا بیزیم به هر صورت روحوموزدور، جانیمیزدیر. شعرلرده بیز بونو دئمیشیک. تراکتور 100 ایللیک تحقیره جاواب وئردی. شرف، عزتی تثبیت ائله‌دی. باخ، عزت، شرفی خالقا تثبیت ائله‌دی. و خالق دا دوغرودان وار اولسون. تورک دونیاسی، تک آذربایجان یوخ، تورک دونیاسی بو تیمه گووندی، جشنلر توتدولار تورک دونیاسیندا. بیز ده گوونیریک تراکتورا کی، ان‌شاءالله بو اوجامانلیغین داوامی اولسون. ان‌شاءالله.